ngatan khutbah sharif riyan ngeshusum naghe khutbah akhir pika di haywan pibaren hazratiz kasal kalimat katomos ki mayoni bariano kui khalqat bugatukchiyot kui shokpi rang muniyati asrar katoyot yun zere kyon sendi kaleb و معافت قسم ایهی کلب هی چی دو گلو؟ نگاه کهید با بکواد من ساقی یاد میپینسو إلا أنه يخيل إلا إنك خيال باشد خياليا لكثرة مائه دي حيوان بي شل بي كيوت بي سبولون شقوه ده پالش نرونا پله گیان تیزیت پنا و شدت بریقه کوی اشول بگید خانی ده مندوق نده شقپه رنگون لگیان برکشن ممویت پنا ان الخضرة الناظرة ممتزجة به ده سون پو سونق سلسل این مایت بیده سونرسی رنگ پو ناظره یعنی انسان از دولستان تکرگمو ناظر چیتن نظارت چند یتن ودو ممتاز اجم بهی دیونه مخلول دست دوک زربی خیال و توهم بده حساب کرده موید بنا و دیون ازولا و معافت قسمعه خطون ین خداوند عالمی فقبی حکمت نشانی چیک قدرت نشانی چیک دیوین خداز خط چیک سترولجاس سمعه دی مایانی دیش نا دیگه یده دیش نه کنزوگا خط چیک ستروجو یکمو خط چیک قلمی گو نزوگا خط چیک سترول بنا چوکشیک بسه خطون دوسوز خط چیک که مستدق القلم مثل قلمی که یکمو سیدا تیرا مورا متپا یکمو کلیشیک سترول نانگا چور دمیک سارندوک دوزو کوی دی صفحه جبینی دیش نه کنه زوگ بسه میگی کل تاسه مثلا ستروز خط چیک لیگن دمو خط چیک دی خطی کیفیت پولتانا سیدا خط چیک سوز یعنی یونت زوگ نزوگ ماتاما خب دوان فی لون الاقحوانی اقحوان من دوغچی من تغز اینگاتی در آیونچین کو دیسه کنه من دو بزرگ دیسش کام ببین سونسنا کاتوی کا کارپولوما کورتین لومو سیبسیبا لومو لگیان سیبسیبا کوروبانا دی من دو کل هم تریجیم بایون بیاد هم دی من دو دی لوماس لگیان لانگ نا کارپویو ادل لانگ من دو دی رنگ بنا توس رنگ یود بی خط استروجو اب یادون یاقاقون دی یاقاقون پو صفات ابیض چوسزر دو توز کارپوران چیکی لیگن شدید درجی که کارپویت کو کاتوس کارپو منا پرز باز فهو ببیاضه فی سواد ما هنالک یعتلقو یعتلقو یعنی پس دی خط بو ده مایانی دی گوی که شنرسه کنه ده خط بوده کوی صورت بقیه رنگ نشکیل پزوگا رول یون مچیک نچیش هچین بو ده کوری گوی که کنی ده بقیه ده نقبارن دو نشکیل پز ده خط کو کیون مچیک نگیم بو ده خط بو رنگی شکیل پیانو برن لوشین یعنی تعلیقو یعنی لمعان برکشن سونسه برن لوشین کم بین لوشین دیه صبر ده مو چوسه یود وقل سبغن إلا وقد أخذ منه بقسط وكم يدران كويرغويكا إلا غا دنيا يرانغ ميانا حسه كويرغويكا لين كونسيوت سرپو مرپو سونپو گلابی بنفشه من چی چلنا كويرغويكا توچا دیوچ سانریک یود بی حیوان چی خداست شوز وعلاه بكثرة سقاله درانپو مونيود چونکی کوی دی شقپه سقاله پو لخلق پو تیز لخلق شانا لیگن لخلق شه چی که رنگ پو برکشن که مونت و بریقه دون دیدی
lang lang na barkashan pi sababika wa baswisi dibajihi dibaj gon mi gosla no chik indula tashbih tangade goya kui shul pi kayot pi di zinati di goslak pi ka di khatun na di mindog guli nakshon gangma basui so barraika lab ben baren yodde hewani od barenchik warawnaqhi di mindoguni ade kui shokpe ronak putezote ronak de kapi kapi pali side she pulazer sinde fahuwa kal azahir al mabthutha paz daren atez mayoni di shokpo agar tik basiltana goya azahir bu mufrad bu zohran in zohra zahiriyan nungna zahira azahiran chajin se ajampo yani mendok buya mendok ko kui de shul bigal khani di spulun yun goya zuga paraganda songmaypi testor la sonse mukhtalif rangi mendok chi yoks khanchik na chok shigyo duga menduk yo lam torabbiha am taru rabi amma faraq budiyan nugyod mendok po zbiari charpauna jaghi nime zari karushu chajin amma haywan pe dirgui ka khanidi mendok po di mayon ergui ka khanidi mendogon charpana nimi zari kadega binsemen خداز اراده نه قدرت زری که دیگه خلق بازین چیزی عجیب یاد لم تربیها دمندون تربیت بسه دون چوک شوک سمن امطار ربیع زبیاری نمکار چرپی زری که بین کنه مندوغمن ولا شموس و قیضین زبیاری چطی دین نیمه لنگسی که بین کننگمن قیض درشتینده چنته وقت بلا دون دنگیس که جمسونسه بین کنمن بلکه خداست کوی خلقت بیانوک اراده خدایی که دیزوها کوی شلونی که مندوق ندیزو رنگ برن وجود امکنسین وقد ینحسر من ریشه ین علامت چیچی عجیب بودیوین کوی شقپون نیانونا شقپون گاهی بیت چچین چوت سونسنا غنجر چچین مثلا کو چانه کلن کوز بیاری دیسنگاشتوی چخشی سونده سنورتوی یونس مندوغن سمینه تیک چانه یوله چد کوی شولی دیسکون گاما خاتم دیرانون خاتم سونسنا ین مندوغ بین مزاق سوما بین چین دیوکاران معجزه چگین خریب دیا ستون آخری تیمپی که کوی ده شولی که کنی دیسپولی مندوغن یولچا دگن ین دیا مندوغن جاگه دیا مندوغ بیاین هیس کسی بین مو قرآن چو معجزه گین دیو خداوند عالم از حکمت و اسرار چیز جخصه لحاظا کسال مولد وقت ینحسر گاهه کوی شقپون پنچین انحصار سونسه بوده چچین و یعرا من لباسه دون بوده بیده چانا وقت چیانوک کوی شول بو خرید زینت گنچه شدیگنا مایو نشول بو غنجر لبین چین شده بو نتی در ریداق ساقی شولی کلون بوده لحلاق سونسه ین کلو کل بازاقا پر از باز کوی شقپون بیده تیم چیکا دونا فیاس قطو تدرا پس چیکی گرگب نه چیکی گرگب نه چی کوی ده لباسی شقپونن بوته چچین چامی کنه لوما بس بزوغا اما بوته سونس نه چی چچین دی شنیمو چوک بود پا یان دم فاصله مچا ویون بیتو تیبا آزده شنیمو چوک بود پا ده نه اسمو چوک بینچین دی چو معجزه چگین سابو من نگاتی من دو سرگون لبوته سونس نلزای جگا غنجر للوسه ده چین زسناریگنا چاما ندون ساق دوزومن کوی دی مندوق بو چوک بود پا ده نه مندوق سکیه سونچین کوی ده شول بیگاده شوک بی مندوغون و یون بیتو تیبا یعنی ایرگمنون فینحط من قصبه انحطاط اوراق الاغصان پس بوده یونچین کوی ده دمبوی کنه شوک پی یعنی دمبو سوسکاتو یوده مد او اده دمبو نیکا شوک پا بینجود ده دمبو نیکانا مثل چامی کاتیگو نیکانا لوما بودی اومده سوزلا کوی شوک پی دمبی کنا ده شوک پی لومو نام بوده یونچین ثم يتلاحق ناميا دغنا ين انا لحق سونسه مثل غاتيل چامی کاتیگی انا پود بین سلوما بین مزا کوی شوک پی انونا سوما شوک پا بین سیونچین نامیا نومو چنچ یونچین
حتى يعود كهيئته قبل سقوطه تا إنكي ده كوي شقبون عمل ديق غانسي ما نبي الكل شقبون مسبوس بنتصول ديق غانسي سناباس نتصوغ ساعة تصوغ شجين ديو ما أسرار خلقات إن دي حيوان بوجود بيانيوت خداوند عالمي قدراتي كنغتا معرفات شيء حاصل شيء سبب إن أسباب إن لا يخالف سالف ألوانه ده حساب دقيق شقبا بينجين بو سنان لا يكاني ده كوري شقبي ريالي رنگنا سپلوني مخالفات ما بعد سوق ساعت سوق بينجين دي شو حكمت إلهي جين دي خلقات بيانو بيوت دي حيوان اللي نجوس بيان ولا يقع لون في غير مكانه السوما بين كان شقبيانو سنابا شقبي نقطة كيو كان رانبو yang jaga jaga بينجامين ديان يو كان بيجا بينجين agar كوي جين موس نان لا سنابا سكو جيجان سون بويو نا جوبون سون بو بينجا سركويو نا سور بانافشا يو نا بانافشا من دوغن غاشا كاليكون ديو توغا بينجا yang ديانو تخلف جيمي شاجا لا حول وإذا تصفحت شعرة من شعرات قصبه لبشر اگر کرز مطالعه تنس صفحه زغنا يعني شغبي صفحه زغ بزغا ده مايوني شغبي ريال تيتك زوغل زغ سكوران كيز ده فكر ندقات بنا خوي شعارات ده ريال ونا ده بين كان شغلون يعني شغلي دانا تيتك شعارات قصب ده دمبي كسكيز ده خوي شغبي ده ارات كحمرة وردية كنا تونتين شغبا تيتي زوغ مطالعه دامدو مندوق ماربو مندوق رانغ تيك سوشي دغنا تا وتارتان دغن ديانو خوران غاه خضرتان سمون بوران تيك سوشي زبرجديه مثل زبرجد نتوسمون بوران تيك واحيانا وغاه سفرتان سربوران تيك تونتين اسجديه مثل سران سوشي سران متو سريران سوران تيك كان دي مختلف ألوان بكوي شعرات يعني ثمنا ديوز إنسان لا نانغو سفيك ببيدار شجد خلاق مناني دي حكمتنا قدرتنا أجائب كوني طرف لا يعني نتي توحيد بكا شجا شديوني سببك فكيف تصل إلى صفة هذا أما يقول الفتان فجيب سن اللبتوك دي حيوان بيدي ديو تنسى حيوان جن مخلوقاتي دي مايوني دي الدنجوس بيانو كنتي دي تيز انمي زران انمي دي بيان چانين مي دي فكرون سكوري دي الغار لبكينتا او تبلغه قرائح العقول طازة انمي دي جواني عقول سوق قرائح تيز حتى انمي عقول دي حيوان بصفات استروغيانو كنت سكوري لبچامي كيف تسيل سيبا ستونو او تستنظمو وصفه أقوال الواصفين يعني إنكي دي حيوان بصفات بكانوني حيوان شناسوني سپرا جنبسي كونسي دي حيوان شناس دودوك زره كوني سپرا سال جنبسي نازومين كونسي كوي صفات بسانمي صفات جمد دي حيوان الگويكا نازومي صفات بينيون جايود وأقل أجزائه قد أعجز الأوهام أن تدركه وإنكي كوي سنسجوشيس يعني دوش كالو تيجي عند مطالعات عن دي حيوان بي قد أعجز الأوهام وهم بشر أن متشجعت أن تدركه دي حيوان بي شقبة تسيرتي مطالعات عن مثلا إنسان حيران كتسلوسات حيران تشجعت وهم إنسان والألسنة أن تصفه شيكا دي حيوان بي شغلو جي بارنغتس يعني فرض گوز پایان نامش بیسه زران دیس زمانه تحقیق نامش بیسه صفات بسلچی کرستینا دوشتی انگین ممید ماین منا فسبحان الذي بهر العقول بس سامان ساندق اندی خداوند متعالی فقو كيف يقبل نتس تسبيحك يا بيت جباز بهر العقول خداوند عالمي فيقبو غالب ان عقولنك عقول دمك قهر وغلبة يد عن وصف خلق جلاه دي عقول مخورس يعني چی مخلوق چی کی ادم مخلوق بوصف
سيايوت بيسيدك ناكي ده مخلوق بي وصف جله للعيون ميغا مون تونن يودان ميغا حسيغا تونن يود بصفات سيا بشر عقول غما كمزور سون ماين ملب خدمت شانا فأدركته محدودا مكونا تا اینکه کوز دی محدود چونکی دی مایان پو موجود ممکن لا حد یود طول و عمق و عرض و کوی جسم پلا یود رنگ پو کیفی ذریعه حدود بیان بزید دی مکون سنخان حدود پو مشخص سنخان پو دی ادراک با عقل بشر عاجز شانه و مؤلفا ملونا کوی درگوی که یود پی قسمی رنز ریلز گریک سے یود پی دی اوصافون درک با عقل انسان عاجز شانه و اعجز الالسن ان تلخیص صفاته پس دی بین یا کوچین نی دی مایونی بی صفت بو من نیچور بس خلاصه بس زیر بیشی دیگه بشر کد مدیود بنا و قعد بها ان تعدیت نعته دی حیوان پی صفت بو ادا بس زیر بیشی دیگه کوئی عقل بو بیٹھائی سونسه دو بنا پس خالق چی بس نکنید فکر بس خالق متعال فقی اوصاف کنید بحث بانگینو صفات المخلوقات وسبحان من أدمج قوائم الذرة سامر سندق عند أشيبو ليجانا محكم بس جوز ده ذره ليجانا نازك إنكاني خرخاتيوني ده كامون غاتوك بس محكم جوز والهمجة همج الرعاية ننده ده سنسه این مزبرانزبونی ده کن مشقون چیز رافتی که چوز الى ما فوقهما ده که تلکن حیواناتی اوصاف سخ جنس سخ خداش چی بس خلق چچوز دی خالق بزدول نتس تثبیت من خلق الحيطان این که دی بس چوید کنده چوگو نیهنگ خلق بس چیزدن لا والفیال ده جنگل نیا چوگو ده فیل قسمون خلق بس ووعى على نفسه وعى يعي وعد يوعدي مادنين ووعى على نفسه دي خدای ذات کلی ذات بنرس وعدت ان سجاس چیزره الله يضطرب شبحون گا جسم یوت بی موجود چک اضطراب نا بنظم میشه چک چزره مما اولج فيه الروح دچی ذات ننگوس پی استروق یوت استروق ساق یوت استروق جوک سے یوت دون گانا إلا مگر إنك وجعل الحمام موعده ده جاندارون گاما شیا یود بی موت بکوی آخری تانسا چوسه جازده حیواناتونی حمام زربت مولا والفنا غایته آخری که کوی جسم پودی عالم ماده انا طلبه گره پودر گره فنا چاید بکوی انتهایی قرار تانسیود تمام جاندار گاما حیوان نکنه الى نبات کنه الى انسان کنه جن و غیر جن گاما ختم چجوب چا آیات کو سمجھا کو اللهم صل على محمد